السلام علیکم۔ واجہ، یک قصہ واناں چہ سائیکل واجہ گنی، چہ گنی پرواز کتاب، انشاءاللہ کہ شمارا دوست بیت۔ باز باز منتوار واجہ۔ گوش داریت۔ اے قصہ نام اوست۔ آئی ءِ چم سیاہ ءُ تہار بوتنت۔ دراہیں جان ءَ لرزگے چیر کپت ءُ کاگد چرائی دست ءَ لگوشت۔ اے رحیم داد ءِ کاگد انت؟ زنڈیں ساعتے ءِ ہشک ءُ حیرانی ءَ رند آئی ءِ ہیال ءَ لگت، رحیم داد، منی کسانی ءِ سنگت، منی زامات، پیسرا منی سنگت ات۔ ہیر، ہیرواہ ءُ ہمدرد ات۔ چرائی ءِ سنگتی، ہیرواہی ءُ ہمدردی ءِ سوب ءَ رند آئی من ءَ پہ وتی گوہار شریپہ ءَ زامات کت۔ زاماتی ءَ رند ما وت مہ وت ءَ نزیکتر بوتیں۔ مئے دوستی چہ پیشی ءَ انگت گیشتر بوت۔ عمر ءِ مستری ءِ سوب ءَ آئی ءِ عمر ءَ من ءَ نصیحت کنگ ءَ لگت، سوج سر دئیگ ءَ لگت۔ درانڈیھ ءِ آہگ ءَ رند وہدے آئی پہ من کاگدے دیم داتگ ات، تا آ بے نصیحت ءُ سوج ءَ سر نہ بوتگ ات۔ مرچی ہما کسانی ءِ سنگت، ہیرواہ ءُ ہمدرد، زامات رحیم داد، زاماتیں رحیم داد کاگدے یک انچیں حالے نبشتہ ات کہ منی سک تکانسر کتگ۔ یک انچیں ہبرے ات کہ اگہ دگرے نبشت بکتیں، تا من یک دو بار باور نہ کتگ ات۔ بل رحیم داد ءِ ہبر ءَ من چون باور نہ کناں؟ چون باور مہ کناں؟ دوستیں برات خداداد درا ءُ سلامت باتے۔ دیر انت دوستیں برات خداداد، درا ءُ سلامت باتے۔ دیر انت ترا یک حالے دئیگی بوتگ، بلے دل پر کت نہ کتگ کہ بلکہ تکانسر بہ بئے۔ بلے نوں آپ چہ سرا پر گوستگ ءُ اے حال ءِ دئیگ ءَ من الم ءَ لکاں۔ منی برات، چہ تئی روگ ءَ چیزے مدت رند من نشار بزاں تئی لوگی گلناز ہمارا گپت کہ آ ہانوادہی راہ گوشگ نہ بیت۔ ہما راہی گپت کہ آ ہانوادہی راہ گوشگ نہ بیت۔ او نوں آ چہ حد ءَ گوستگ او وتی ہمراہی ءَ مارا شمارا درستاں نامدپ کنگ ءَ انت۔ اے رد منی سوج ہمیش انت، گوں منی کاگد ءِ رسگ ءَ ترا چہ دو کار یکے الم ءَ کنگی لوٹیت، یا کہ ہمد ءَ بیا آئی ءَ بکش، یا گڈ چمودا آئی سونان ءَ راہ بدے، سونان ءَ روان بدے۔ اے منی سوج انت۔ چوناہا تو وتی مستر وت ئے، چیا کہ چہ من ءَ چہ دگہ کسے ءَ گیشتر اے تئی وتی جند ءِ بدنامی اِنت۔ دگہ وش ءُ ہیر اِنت۔ تئی ہیر ءُ وشی ءُ جان سلامتی ءِ لوٹوک تئی برات رحیم داد۔ آئی ءَ ہیال کت، اے زند اوں چی چیز اِنت؟ ادا امیتان آسر نیست۔ واہگ پادار نہ اِنت۔ کس ءَ اوست پر کنگی نہ اِنت۔ ہما گلناز کہ من ءَ چہ وتی ساہ ءَ دوستر اَت، چہ دنیا ءِ ہر چیز ءَ دوستر اَت ءُ چرائی ہر ہبر ءُ کار ءَ ہنچو ہلکٹ بوتوں کہ آ اوں بنام رسوا بکنت مارا۔ نوں گڑا دگہ چی پش کپتگ؟ کئے پش کپتگ؟ انگت شاباشیں رحیم داد ءَ کہ منی ہمے ہیال داتگ۔ ہے نوں گلناز ءَ منی دوستی چہ وتی دل ءَ در کنگی اَت یا گوں منی وتی دوستی ءِ ہر کنگی پدر کنگی اَت، گڑا من ہم آئی ءِ پرواہ نہ کناں۔ من ہم آ پکار نہ اِنت۔ چہ اے پیسلہ ءَ آئی ءِ چم گوشی زاناں یک کمکے تپگ ءَ لگ اَنت۔ ابید چہ دوستی ءَ من دگہ ڈول ءَ ہور پر آئی ءَ بد نہ بوتگاں۔ آ پدا پکر ءَ لگت گوں من آ پہ ہچ چیز ءَ آئی ءَ من گٹ نہ کتگ۔ اودا ہم چہ اودا آیگ ءَ رند چد ہر ماہ دو ماہ ءِ سرا بڈے بڈے سامان زر پر آئی دیم داتگ۔ آئی ءِ ہر لوٹ پورا کتگ۔ آئی چنچو مال جہاز داتگ۔ من ادا چو دیر ہوں نہ گوستگ۔ 2 سال چیزے ماہ اِنت۔ بس 2 سال، 2 سال 4-5 ماہ۔ نوں من روگ ءِ تیاری کنگ ءَ آں۔ بس ماہے توکا روگی تاں۔ خیر، خیر، من آئی ءِ داتگیں درائیں مالاں سر گوستگاں۔ درست آئی ءِ سر ءَ ستکگ اَنت۔ درو مالاں آئی ءِ سر ءَ ستکگ اَنت۔ ہمینچو باز اَنت کہ من آئی ءِ دوستی ءِ ہال کمکے من ہال ءَ سہی بوتوں۔ من چشیں جن پکار نہ اِنت۔ جن ءِ بدل ءَ جن اِنت۔ نوں من چیزے مدت ءَ ڈیھ ءَ روان باں۔ سالے کپے انگت ءَ جناں گیشتر مال پالے جم کناں، رواں دگہ شرتریں جنے گراں۔ آئی کاگد ءَ گلنازی پت ءِ سرا نبشتہ کت ءُ لپاپہ ءَ آئی جنین چک ءِ سونانی کاگد طلاق نامہ ءَ مان کت ءُ گون کت ءُ دگہ کاگدے وتی سنگت ءُ زامات رحیم داد ءِ سرا نبشتہ کت ءُ آئی وتی گڈی ہال دات۔ چرے کار ءَ پد گوشے زن چرائی ءِ سر ءَ یک گرانیں باہے دور آتک۔ آ سبکتر بوت۔ 4 ماہ ءِ کساس رند آئی ءِ کستریں برات المبیک ءِ کاگد آتک ءُ آئی ءِ توک ءَ چہ پیشی ہال ءَ انگت گنتریں ہال نبشتہ ات۔ چہ پیشیگیں ہال انگت گنتریں ہال نبشتہ ات۔ نزاناں تو وتی زال ءِ سون پرچے داتگ انت، بلے نوں کہ تو اے کار کتگ، چہ دگہ لہتیں ہال ءَ ہم سرپد ببو۔ رحیم داد ءَ مئے گوہار شریفہ ءِ سون داتگ انت، تئی پیشیں زال گلناز ءَ سانگ کتگ۔ بیا بچار، اے ہم سنگت ءِ ہمراہی۔ چی پدا یک بر واناں۔ نزاناں تو وتی زال ءِ سوناں پرچی ءَ راہ داتگ، بلے نوں کہ تو اے کار کتگ، چہ دگہ لہتیں ہالاں سرپد ببو۔ رحیم داد ءَ منی گوہار شریفہ ءِ سوناں داتگ انت ءُ تئی پیشیں زال گلناز ءَ سانگ کتگ۔ منتوار واجہ۔ نظر آباد، 9 مئی 1976۔ باز باز منتواراں۔